سائين منهنجا ٺڳ مائي جي ٺڳي ماڻهن سان. هاڻي ڏسون ٿا ته ٺڳ مائي ڪيترن ماڻهن سان ٺڳي ٿي ڪري. سو اميد آ ته هيء ڪهاڻي توهان کي پسند ايندي. هلون ٿا ڪهاڻي جي طرف. هاڻي سائين هڪ ڳوٺ ۾ هڪ بادشاهي ۾ هڪ ٺڳ مائي آئي. هاڻي ٺڳ مائي ٺيڪ ٺاڪ نوجوان ٺڳ مائي سوچيو ته هاڻي وڃي ڪٿي ڪا ٺڳي ڪجي. هاڻي ٺڳي اهڙي ڪري ايندي هئي جو اٺ ڏينهن، ڏهه ڏينهن، 15 ڏينهن هڪڙي ٺڳي ڪري اچي ته اٺ ڏهه ڏينهن 15 ڏينهن پئي کائي. هاڻي مائي سوچيو ته وڃان هن علائقي، هن ڳوٺ، هن بادشاهي ۾ نئين آهيان، وڃي ڪٿي ڪا ٺڳي، ڪا ٺڳڙي ڪري اچان. هاڻي سائين مائي نڪتي. اچي پئي، هاڻي ڏسي پئي ته ڪو نه ڪو شڪار من ڪو گڏجي پوي. اچي پئي ته ڏٺئين ته اڳيان هڪڙو ڌنار، هڪڙو ٻڪرار ٻڪريون پيو چاري. هاڻي هن جي دماغ ۾ ڪا ٺڳڙي اچي وئي. ٺڳا ڪئي وڃي ٻڪرار وٽ، ڌنار وٽ. ڌنار کي چوڻ لڳي ته اي ڌنار، اي ٻڪراڙ! ڇا تو وٽ ڇيلو آهي؟ چي ٻڪريون مون وٽ جام آهن، ڇيلو به مون وٽ آهي. چي ڇو؟ چي آئون هتي هني ڳوٺ ۾ ويٺي آهيان، فلاڻي سوناري جي ڌيء آهيان. چي هان؟ چي پوء اهو ته منهنجو گهر پاسي منجهه آهن هتي. چي تنهنجا گهر پاسي ۾ آهن ته چي پوء ابي موڪليو آهي. ڇيلو تو وٽ هجي ته هڪڙو ڇيلو ڏي، اسان کي ٻڪري ڦراڻي آهي. چي هان؟ چي پوء تنهنجو نالو ڇا آهي؟ نالي جي ته مون کي خبر پئي. چي نالو منهنجو ڇم ڇم. چي ڇم ڇم، چي اهو ڪهڙو نالو آهي؟ چي نالو بابا رکيو آهي، امان رکيو آهي. چي ها، چي ها. چي پوء ڀل ڇيلو آئون ڪاهي وڃان، ڇيلو مون کي ڏي. چي ڀلي، ٻڪرار چوڻ لڳو ته ڇيلو تون ڪاهي وڃ، پوء رات جو ايندس شام جو، جيڏي مهل آئون ايندس پاڻهي ڪاهي ويندس. چي ٺيڪ آهي. ابا هاڻي وڃي ٻڪرار ڌنار، هن کي ته اها خبر نه هئي ته ڪو هن سان ٺڳي پئي ٿئي. مائي ابا ان کان ڇيلو ڪاهيندي اتان ئي رڳو ورتئين پتلي گلي. هن ابا ٺڪا ڏنو، ڇيلو ٺڪ ابا پڙي تي. مائي ابا وئي وڃي ڏهه 15 رپين ۾ وڃي ڇيلو پڙي تي وڪڻي ۽ ٺڪ ڪرائين ابا وري پنهنجي گهر. ابرو سبرو ڪو ڀونگي هو هتي ڪو هتي هاڻي ٺڳي ماڻهو جو گهر ڪهڙو ڪيڏي مهل هتي ته ڪيڏي مهل هتي ابا مائي وڃي ڇيلو وڪڻي ۽ ويهي رهي. هاڻي هوڏانهن سائين ٻڪراڙ ٻڪريون چاري چاري اچي شام ٿي سڌو پنهنجي گهر. هاڻي چوڻ لڳو ته وڃان فلاڻي گهران سوناري گهران وڃي ڪاهي اچان ڇيلو منهنجو جيڪا مائي ڪاهي وئي آهي ڇوڪري. ابا ٺڳ مائي ته هن کي رڦڙو هڻي وئي. هي اتان تائين نڪتو اچي سڌو سوناري جي گهر. سونارو به گهر ۾ هجي اچي سوناري کي سڏون ڪرڻ لڳو. سونارو ابا ٻاهر نڪتو چي ابا ها ڏي خبر خير آهي. چي يارو اوهان وٽ منهنجو ڇيلو آهي. توهان واري ڌيء ڪاهي آئي هئي ٻڪري جي حساب سان هاڻي اهو ڇيلو مون کي واپسي ڏي. سونار چوڻ لڳو ته ابا چريو ٿيو آهين ڇا؟ ڪنهن جو ڇيلو مون وٽ ڪٿان آيو ڇيلو؟ پهرين ڳالهه ته مون وٽ ڪو مال ئي ڪونهي نه ٻڪري نه ٺڪري در تي ڪجهه به ڪونهي جو ڇيلو آئون تنهنجو ڪيئن ڪاهيندس ۽ منهنجي ڌيء. پهرين ڳالهه ته منهنجي ڪا ڌيء منهنجو ڪو اولاد ئي ڪونهي. ٻڪرار چوڻ لڳو ته اهو ڇا ٿو چوين سونارا؟ چي توهان جي ڌيء آئي آهي نالو ڇم ڇم. چي ڪهڙي ڇم ڇم؟ هتي اچي ائين ڇم ڇم پئي آهي. منهنجو اولاد ئي ڪونهي. ابا هاڻي هتي ٻڪراڙ ۽ سوناري جي صفا ريڙهه پيڙهه لڳي پئي هجي، صفا ائين جنگ حملو لڳو پيو هجي، هڪڙي تي هو هڪڙي تي هو. ابا هاڻي ڳوٺ وارا ڪو تو مون جهڙا انهن انهن ڏٺو ته بابا هي ڇا تي وڙهيو بيٺا آهن، آيا اچي ته هتي. سوناري سڄي ڳالهه ڪري ٻڌائي همراهن کي، همراهه ري تو مون جهڙا پڇا ڪرڻ لڳا ته بابا ڇا مسئلو آهي؟ چي يار مسئلو هي آهي هاڻ هي ٻڪرار چريو ٿيو آهي دماغ خراب ٿيو آهي چيائين ڇم ڇم ڇوڪري تنهنجي ڇيلو منهنجو ڪاهي آئي آهي تو وٽ چي اصل ۾ ته مون وٽ در تي ڪا نه ٻڪري نه ٺڪري ۽ منهنجو اولاد ئي ڪونهي هاڻ هي ٻڪرار چريو ٿيو آهي الائي ڇا؟ ابا هاڻي چار چڱا ماڻهو تو مون جهڙا چوڻ لڳا ته بابا ٻڪرار تون به ڪو صفا چريو آهين الائي ڇا آهين هن کي ته پهرين ڳالهه ته اولاد ئي ڪونهي اولاد ئي ڪونهي. ٻڪريون ته هونئن ٺهيو پر اولاد ئي ڪونهي ته ڪيئن اها مائي ڇوڪري آئي جيڪو توکان ڇيلو ڪاهي وئي. ابا ٻڪراء جا ٻئي هٿ مٿي تي چوڻ لڳو ته ڀڃان ظلم ٿي ويو مون سان ٻيو. يا لڳي ٿو ڪا مائي ٺڳ وئي ڪا يا ٺڳڙي ڪري وئي. ابا ٻڪراڙ مٿو پٽيندو ابا سڌو پنهنجي گهر چوڻ لڳو ته هاڻي ڪيئن ڪريان من ڪٿي گڏجي پوي نه ڇڏيندوسانس. هاڻي سائين هتي اٺ ڏهه ڏينهن ٿي هليا ڇيلي وارا پئسا ويا ختم ٿي مائي وٽ. مائي چوڻ لڳي ته هاڻي وڃان وري ڪٿي ڪا ٻي ٺڳڙي ڪجي پر جتان ٻڪراڙ کان ڪري آيس اهو پاسو ڇڏي وري ٻيو پاسو وٺجي. مائي ابا نڪتي هاڻي پنهنجي ٻئي شڪار جي حساب سان هلندي اچ. ڏٺي ته اڳيان هڪڙو همراهه ڪاڪو ڪراڙو مينهن پيو چاري. مائي سوچڻ لڳي ته ڀڃان انهي ڏينهن ڇيلو ڏهه 15 رپيا ڪري ويو، هاڻي ڇو نه اها مينهن ڪائجي. ڪا نه ڪا ٺڳڙي ابا دماغ ۾ سوچي ورتائين. ٺڪا ڪرائين انهي ڪاڪي وٽ. ڪاڪي چوڻ لڳي ته ڪاڪا تون هتي ڇا پيو ڪرين ڀڃان ور ور وارو ڪر. ڪاڪو چوڻ لڳو ته ابا خير آهي امان تون ڇا ٿي چوين؟ ور ڪيڏانهن وران؟ چي وڃ وارو ڪر تواري گهر کي جي باهه لڳي وئي. ڪاڪو ڪراڙو ڪو ابا ٻني ۾ مينهن پئي چاري. چي منهنجي گهر کي باهه لڳي وئي. چي آئون توکي هاسي ڪري هتي ٻڌائڻ آئي آهيان وڃ وارو ڪر تنهنجي گهرن کي باهه لڳي وئي. باهه اجها ڳوٺ وارا اجهائين پيا وڃ نه ته الهه تلهه سڙي ويندئي. ڪاڪو چوڻ لڳو ته پوء منهنجي مينهن چي مينهن تنهنجي وٽ آئون ٻه ٽي منٽ بيٺي آهيان تون وڃ. ڪاڪو ابا اتان ڊوڙندو ڊوڙندو سو آيو معنيٰ پنهنجي گهر ڏانهن اچي پيو هاڻي باهه لڳي وئي آهي. ڊوڙندو ڊوڙندو سهڪندو سهڪندو. مائي ابا ڇا ڪيو انهي مينهن کي ڪاهيندي ۽ ٿي رفو چڪر. ڪاڪو ابا ڊوڙندي ڊوڙندي سڌو اچي پنهنجي گهر پڳو، ڇا ڏسي ته گهرن کي ته ڪجهه ئي نه هجي، هو ته هئي ٺڳڻ مائي جيڪا هن سان ٺڳي پئي ڪري. ابا هتي هيڏانهن هوڏانهن ڏسي ڪري چي وڃ ڀڻيا واهه جو ڪم ٿي ويو جي هي ته ڀينو لڳي ٿو ته ڪا ٺڳ هئي ڇا آهي وڃان واپسي وڃان ماري مينهن نه وڃي. ابا ڪاڪو وري اتان هڻي پنڌ تمام جام پري هجي ٻني وارو، ڊوڙندي ڊوڙندي اچي پڄي ته ابا پهر ئي نه هجي، نه ڪو مائي نه ڪو مينهن. چي ڀڻيا واهه جو ڪم ٿيو ڀلي هاڻي هتي هتي ڳولي پيو پير پيو کڻي ابا هاڻي اڳيان مائي جيڪو اتان مينهن ڪاهي روڊ تي روڊ کان پوء پير غائب. مينهن ابا ڪاهي اها ٺڳ مائي ۽ ٺڪا ڪرائين پڙي تي. پڙي تي اها مينهن هن 50 سو جي وڃي وڪي. ٺيڪ ٺاڪ پئسا هن کي مليا. ان ٽيم تي اهي 10 15 50 سو معنيٰ وڏي ڳالهه هوندي هئي. هن ابا اها مينهن جيڪو آهي سو کپائي ڪري ۽ وري ٺڪا پنهنجي گهر. هاڻي 10 15 20 ڏينهن جي لا ويهي رهي. چي هاڻي ويهي کائجي. هاڻي سائين ويهي کائجي ته هوڏانهن سائين ٻڪراڙ به مٿي تي هٿ، هيڏانهن ڪاڪو مينهن وارو سائين هاڻي ان جي به گهوڙا گهوڙا ته بڻيا ظلم ٿي ويو مينهن منهنجي کائجي وئي. ڪا ٺڳڻ مائي آئي آهي جيڪا پئي ٺڳي. هاڻي ته 10 15 20 ڏينهن اهو معنيٰ مينهن وارا پئسا هن کاڌا ڪيا. هاڻي چوڻ لڳي ته وري ڪا وڃجي ٺڳي ڪجي. وري مائي نڪتي سائين. مائي نڪتي ته اڳيان سائين هڪڙو سوداگرن جو ڳوٺ هجي. اتي اچي پڳي ڇا ڏسي ته هڪ سوداگر وڃي پيو اٺ تي چڙهيو سودو واپار ڪرڻ. هل بڻيا. هاڻي مائي سوچيو ته ڇو نه انهي سوداگر سان ٺڳي ڪجي. چي ڀلي ڪجهه ڳوٺ کان ٿورو پريان پنڌ وڃي. ابا هي به هاڻ هن جي پويان سوداگر اڳيان هلندا وڃن هلندا وڃن. تمام جام ڳوٺ کان معنيٰ جيڪو سو پري ڪافي پنڌ. هن ڇا ڪيو جو ٿورا گهڻا پنهنجا ڪپڙا معنيٰ ڦاڙي ڪري هيڏانهن هوڏانهن چوني ٿورو لپيٽي ڪري ۽ اڳيون پاسو وٺي ٺڪ سوداگر جي اڳيان. سوداگر جڏهن هن کي ڏٺو ته چوڻ لڳو ته اي ڇوڪري، اي مائي، ڏي خبر تون هتي تنهنجا ڪپڙا ريڙهون ريڙهون هي هو. ته مائي چوڻ لڳي، روئڻ لڳي، چي مسئلو اهو آهي جو آئون يتيم. فلاڻي هنڌان نڪتي ته اڳيان ڪجهه ماڻهو مون کي ڦري آيا، منهنجي عزت لٽڻ تي چاهي انهن چي هائو. چي هاڻي ڪپڙا منهنجا ريڙهيون ريڙهيون ڪري ڇڏيون، هاڻ چي منهنجو ڪو ڌڻي نه سائين. هاڻي چي آئون ڪيڏانهن وڃان؟ چي، تون پريشان نه ٿي، آئون سوداگر آهيان. آئون وڃان پيو سودي واپار جي حساب سان، تون وڃ منهنجي گهر، تون يتيم آهين، ڪو مسئلو ڪونهي، تون وڃي منهنجي گهر ويهي رهه ۽ آئون سودو واپار ڪري ايندس ۽ پوء جيڪو آهي سو سوچينداسين تنهنجي باري ۾. چي، پوء تنهنجو گهر ڪٿي آهي؟ چي، منهنجا گهر هي پريان فلاڻي هنڌ تي. چي، پوء ڪا نشاني وغيره ڏي ۽ جي تنهنجي مائي وغيره کي آئون ڏيان ته پوء مون کي رهڻ ڏي، هلي رهڻ ڏي، هلي نه ڏي. مايون ماين جون دشمن هونديون آهن. سوداگر چوڻ لڳو ته هيئن ڪر، هي منهنجي گهڙي آهي، هي گهڙي توکي آئون ڏيان ٿو، هي گهڙي تون کڻ، وڃ جي منهنجي مائي وٽ، منهنجي مائي کي ڏجان هي گهڙي، چو هي منهنجي مڙس ڏني آهي نشاني، ته مون کي هتي رهڻ ڏي، ڪپڙا وغيره به ڏي جيئن آئون پايان، ۽ پوء سوداگر سودو واپار ڪري مهيني کن جي واپسي اچي ويندو، اي سودو مون کي هتي رهڻ ڏي. مائي چوڻ لڳي ته چلو ٺيڪ هي، سوداگر ابا اها گهڙي لاهي انهي مائي کي ڏني، مائي ابا اها گهڙي سوداگر کي کنئي، سوداگر نڪتو روانو. سودي واپاري يا سوداگر کي نه خبر هئي ته ڪا هي مائي ڪا ٺڳيڻ ۽ ڪا حرام هئي، هن ته ڪئي ٺڳي. اتان اها نڪتي، اها ٺڪ سلامت پڇا ڪندي ڪندي اها ٺڪ انهي سوداگر جي گهر، سوداگر جو ڳوٺ وڏو هجي، اچي پڳي، چيائين، در کڙڪائين. مائي سوداگر جي نڪري آئي، چيائين، خير اهي؟ چي، ٻيو مڙئي خير اهي. سڄي ڳالهه ڪري ٻڌايائين، چي، هاڻي هيء تنهنجي مڙس مون کي ڏني آهي نشاني، چي، گهڙي؟ چي، هن گهڙي کي سڃاڻين ٿي؟ چي، ها، هي ته گهڙي منهنجي مڙس جي آهي. چي پوء تنهنجي مڙس مون کي چيو آهي ته هڪڙو ڪپڙن جو وڳو به مون کي ڏي، آئون به سودي واپار سان گڏ سوداگر سان گڏ وڃان ٿي ۽ ڪپڙن جو وڳو مون کي ڏي، تنهنجو ڪو هجي آئون پايان، ڪپڙا چي منهنجا ريڙهيون هن، چي هائو، ۽ چي ٻيو چيو آهي ته سون جي ڳنڍڙي جيڪا هتي پيل آهي نه اها به ڏي ته سودي واپار ۾ اتي مون کي کپندي. چي چلو ٺيڪ آهي. ابا هاڻي هو لڳي وئي سائين هن جي دماغ تي، ڪپڙن جو وڳو ابا هن مائي کي ڏنو هن ٺڳڻ کي. ٺڳڻ مائي ڪپڙن جو وڳو پاتو، سون جي ڳنڍڙي کڻي اچي هن کي ڏني. مائي چوڻ لڳي ته جلدي ڪر، سوداگر آسري ۾ اتي ويٺو هوندو. ٺڳڻ چوڻ لڳي هن کي. ابا هن سون جي ڳنڍڙي ڏني، مائي جيڪي ڪپڙن جو وڳو به ڏنو، اتان کڻندي ۽ ٺڪ سلامت. مائي ابا اتان ٿي رفو چڪر، ٺڳڻي سٺي ڪري وئي، سون جي ڳنڍڙي هن کي ٺيڪ ٺاڪ ملي، ڌو ابا پنهنجي گهر. هوڏانهن سائين هاڻي مهيني کن کان پوء سوداگر جڏهن سودو واپار ڪري اچي پڳو. خيرن جو جڏهن آيو پنهنجي گهر، پڇا ڪرڻ لڳو مائي کان ته ڏي خبر ڇوڪري کي مون هتي موڪليو هو مائي هڪڙي کي، سو اها ڪيڏانهن وئي آهي؟ چي اها ڪهڙي مائي؟ چي مائي هي مون موڪلي ڪپڙا وڃا ڦٽ چي ها چي اها آهي چي اها ته انهي حساب انهي ڏينهن جي اتان وئي هلي چي ڪيئن وئي هلي؟ چي مون ته هن کي رهڻ لاء ته چيو چي رهڻ لاء چي هلي مون وٽ آئي مون کي چيائين ته ڪپڙا وغيره مون کي ڏي جوڙو آئون سوداگر سان گڏ وڃان ٿي سودي واپار تي تنهنجي مڙس سان گڏ ڪپڙن جو جوڙو به ڏي ۽ سوني جيڪا ڳنڍڙي پيل آهي اها به تنهنجي مڙس گهرائي آهي اها به ڏي. اڙي! سوداگر چوڻ لڳو ته رن ڀيڻا ظلم ڪري ڇڏي، هي ڇا ڪري ڇڏي؟ چي ڇو؟ چي مون ته اهو چيو ئي ڪونه. چي هلي هاڻي مون کي تنهنجي نشاني ڏني گهڙي. چي اها گهڙي جيڪو آهي سو ان حساب سان مون هن کي سڀ شيون ڏئي ڇڏي. چيس ڀيڻا ظلم ڪري ڇڏي. سون جي ڳنڍڙي ويلي سوداگر جا ٻئي هٿ مٿي تي چي ڀيڻا ظلم ٿي ويو ٺڳڻ مائي ڪا ٺڳي وئي ٻيو. ابا هاڻي سوداگر چوڻ لڳو ته هاڻي من کان ڪٿي گڏجي ڏسندوسانس ڇڏيندوسانس ڪونه. هاڻي مائي کي سون واري ٺڳي تمام جام وڻي وئي. مائي سوچڻ لڳي ته ڀيڻا سون واري ٺڳي ته تمام ڀلي آهي. ڏاڍو سون تمام جام هٿ چڙهي ويو. انهي منجهان ئي ملڪيت ٺهندي، ڇو نه ڪا هاڻي سون واري ٺڳي ڪجي. هاڻي سائين اتان نڪتي آئي ڪنهن ٻئي ڳوٺ ۾. هاڻي هيڏانهن هوڏانهن هن کي خبر پئي ته واهه هڪڙو وڏيرو ۽ ان جي زال گذاري وئي آهي. اڪيلو ڇڙو ڇانب مطلب ته هاڻي زال گذاري وئي ته ڇڙو ڇانب. چي اڪيلو ئي اڪيلو رهي ٿو، ٺيڪ ٺاڪ ملڪيت آهي. ابا هاڻي هن مائي سوچيو ته هاڻي ڇو نه انهي ٺڳڙي ڪا هن وڏيري سان ڪجي. ابا ڇا ڪيائين 16 سينگار ڪري ڏاڍو تيار ٿي ٺڪ سلامت وڏيري وٽ. چي وڏيرا ڳالهه مون ٻڌي آهي ته تون تمام نيڪ دل سٺو ماڻهو آهين. وڏيري جڏهن ڇوڪري کي مائي کي ڏٺو ته چي ڀيڻا واهه جو ڇوڪري آهي ٻيو. چي هائو آئون ته اهو آهيان. چي پوء آئون بي سهارا آهيان يتيم آهيان منهنجو ڪو ڌڻي سائين ڪونهي. چي هان. چي پوء آئون تنهنجي لاء ڇا ڪري سگهان ٿو حڪم ڪر. چي بس مون کي راهي تو وٽ. هڪڙو ٻه ڏينهن مون وٽ راهي پوء آئون ڏسان وڃي ڪٿي ڪو اهڙو منهنجو ڪو گهرڙو ٻڙو ڪيڏانهن وڏانهن اڏيان. چي چلو ٺيڪ آهي. ابا هاڻي هڪڙو ٻه ڏينهن جي لاء وڏيرو اتي هن کي راهين. وڏيري به دل ۾ خيال ڪيو هاڻي مائي کي جيڪو سو آهي ڪير ئي ڪونه صفا معنيٰ ائين ئي آهي ڇو نه هن سان شادي ڪجي. ابا هاڻي وڏيرو به دل لائي ٺڪا ڪيائين ان مائي کي چوڻ لڳو ته ڇا تون مون سان شادي ڪرڻ چاهين ٿي؟ هاڻي مائي ته اهڙا ڏينهن پئي ڳوليا. مائي چوڻ لڳي ته هاڻي جي اگر هي شادي مون سان ڪري ته پوء ڀڻيا واهه جو ڪم ٿي ويندو هليو. پوء ته گهر جي ڌڃاڻي ٿي، پوء گهر کي آئون ڏاڍو ٻوهارو ڏيندس. ابا هاڻي چلو ٺيڪ اهي. مائي ابا کڻي ها ڪئي، چي ٺيڪ اهي، آئون بي سهارا يتيم جي منهنجو ڪير ڌڻي نه سائين. جي اگر تون مون مٿي هٿ رکين ٿو ۽ شادي مون سان ڪرين ٿو ته پوء منهنجا من جيڪو ته گهر ٺهي پوندو. ابا وڏيرو بس هوش ۾ خوش، چي بس ٺيڪ اهي، تون هاڻي گهر ڌڃاڻي. چي ابا ٺيڪ اهي، فلاڻي فلاڻي ڏينهن تي شادي، ٻه ٽي ڏينهن اڃا هجن ته هتي اها هڪڙو ڏينهن اڃا من مس گذريو. ٺڳ مائي چوڻ لڳي وڏيري کي ته وڏيرا هاڻي گهر جون اهي چاٻيون ڪو ذميواريون مون کي ڏي، هاڻي آئون ته هونئن تنهنجي زال ٿيڻ واري آهيان. چي هائو. چي پوء آئون ڪو هاڻي هار سينگار ڪو هيڏانهن ڪو هوڏانهن ڪو ڇا نه ڇا ڪجهه ڪريان ته سهي. چي ها ها سون منهنجي مائي جو جام پيو آهي. ڪپڙا به جام پيا آهن هر شيء پئي آهي. 16 سينگار ڪر کڻي وڃي 20 سينگار ڪر. ابا چاٻيون کڻي گهر جو سڄو معنيٰ هن کي حساب ڪتاب ڏني. سوداگر اهو هاڻي وڏيرو سائين پنهنجي حساب سان ڪو ڪم ڪار جي حساب سان نڪري ويو، هن کي ڏئي ڇڏيائين ابا چاٻيون، مائي ابا ڇا ڪيو جو لوڪرن جون چاٻيون هي هو سڀ ابا اتان هن کي هيون، کڻندي ڪندي هيڏانهن سون وغيره تمام جام هيڏانهن هوڏانهن قيمتي قيمتي سامان ابا کڻندي ڳنڍڙي ٻڌندي ۽ خبر ئي ڪونه ڏني، ٺڪا ڪرائين. وڏيرو ابا هجي نه گهر کي هي ٻهارو ڏئي ۽ ٺڪا ڪرائين. ابا هاڻي وڏيرو جڏهن ڪم ڪار لاهي شهر منجهان اچي سڌو پنهنجي گهر پڄي، سڏ ڪرڻ لڳو مائي کي، هتي هتي ابا مائي هجي ئي نه. چي الائي ڪيڏانهن وئي هلي. ڳولڻ لڳو هتي هتي ابا ڇا ڏسي ته الماڙيون، لوڪر، هي هو سڀ معنيٰ کليا پيا هجن ڪا شيء نه هجي. ڪيش، پئسا، سون، هي هو هر شيء ڪجهه به نه هجي. چي ڀلا واهه جو ڪم ٿيو ڀلا هي ڀلا مائي الائي ڇا هئي چور هئي ٺڳڻ هئي واهه جو ڪم ڪري وئي. ابا وڏيرو چوڻ لڳو ته ظلم ڪري ڇڏيو ويو. نه تحقيق ڪيم نه تصديق ڪيم ائين ئي ام ڌم ڪري ڇڏيم مائي کي معنيٰ ويهاري ڪري هيڏانهن هوڏانهن. آئون ته ويو هوس شادين جو سامان وغيره لکائڻ ڪرڻ هي هو ته شادي ته ڌوڙ پائي پر گهر کي به ٻهارو ڏئي وئي. ابا وڏيرو ٻئي هٿ مٿي تي ڏئي ويهي رهيو. مائي ابا ٺيڪ ٺاڪ ڳنڍڙي جيڪو هو سو ٻڌي ڪري ابا ٺڪ سلامت اچي پنهنجي ابري سبري جهوپڙي ۾ وڃي پڳي. چي واهه جو ڪم ٿي ويو ملڪيت ٺيڪ ٺاڪ گڏ ٿي وئي آهي. هاڻ سائين مائي سوچيو ته هاڻي ٺيڪ ٺاڪ ملڪيت گڏ ڪئي اٿم هاڻ هتان هن بادشاهي منجهان نڪرجي. هاڻي مٿان هو ٻڪراڙ مينهن وارو ڪاڪو، هوڏانهن سوداگر، هيڏانهن وڏيرو، جنهن سان مون ٺڳي ڪئي اهي. هاڻي جيڪر هي هن بادشاهي ۾ مون کي جيڪر ڳولي هٿ ڪيون ته پوء الائي ڪهڙو حشر ڪندا. نڪرجي هتان. مائي ابا هاڻي ٺيڪ ٺاڪ ملڪيت گهر تنهنجو هو ئي ڪونه. کڻندي ڪندي اتان سونا هي هو ابا ٽپڙ ٻڌندي ۽ ٿي اتان رفو چڪر، سڌو آئي ٻي بادشاهي ۾. هاڻي انهي بادشاهي ۾ سائين ڪو بادشاهه جي شادي هجي ئي نه. بادشاهه ائين هجي صفا لانب لانبٽ صفا ائين. مائي سوچيو ته هاڻي ڇو نه انهي بادشاهه سان ٺڳڙي ڪجي. بادشاهه سان ٺڳڙي اهڙي ڪجي جو پوء ويهي کائجي. هاڻي انهي بادشاهه کي نه ڇڏيندس. ابا هاڻي هن کي به ڪا خبر پئي ته ڪو بادشاهه صفا اڃا ائين ڇڙو ڇانب هلي پيو، شادي وغيره هن وٽ آهي ئي ڪونه. وزير ڪو سڱ رشتا ڳوليندو وتي بادشاهه جي لاء. مائي ابا سورهن سينگار ڪري ٺڪ سلامت ابا هڪڙو وڻ هجي جتان وزير ايندو ويندو هجي اچي انهي وڻ وٽ ويهي رهي سورهن سينگار ڪري. چي هاڻي ترڪيب ڪا نه ڪا ڪجي ان کي بادشاهه کي ٺڳجي. هاڻي سائين مائي اتي ويٺي هجي وزير جي انتظار ۾ ڪڏهن ٿو اجهو وري اچي وڃي وڻان. ڪم ٿئي منهنجو. ابا هاڻي ويٺي هجي مائي روز اچي اتي ويهي. قدرت سان اهو وزير به اتان لنگهيو. وزير به هن مائي کي ڏٺو. مائي تمام سهڻي خوبصورت. هيڪر ته وزير جي دل ۾ لالچ پيدا ٿي. پر وزير سوچيو ته ڏسان ته سهي پڇا ته ڪريان حال احوال ڪريان آخر ڇو هتي ويٺي آهي هن وڻ جي هيٺ. ابا آيو مائي سان دعا سلام ٺڪ ٺڪ. چيائين ڪير آهين؟ چيائون فلاڻي فلاڻي. چي نالو؟ چي نالو منهنجو بلبل. چي بلبل؟ چي هتي؟ چي پوء هاڻي ڇا ڪريان؟ نه ڌڻي نه سائين. ڪير به منهنجو ڪونهي، پوء مڙئي هتي ويندي آهيان، ايندي آهيان، انهي وڻ جي هيٺ ويندي آهيان، ڪو اهڙو ايندو آهي ته مون کي ڪو 2-3 رپيا ڏئي ويندو آهي. مائي سائين هاڻي 16 سينگار. وزير سوچيو ته ڀڻيا بادشاهه جي لاء ٺيڪ ٺاڪ ٿيندي هي. هاڻي هيڪر ته هن جي دل ۾ لالچ ٿي، پر بهرحال سوچين ته هاڻي آئون وزير ماڻهو، سڀاڻي هيڏانهن هوڏانهن ڪندس، بادشاهه کي خبر پوندي ته بادشاهه الائي ڇا چوي. چي هاڻي اهو سڱ رشتو جيڪر بادشاهه جيڪر کي پسند ڪري، جيڪر بادشاهه سان هن جي شادي ڪرائجي ته ڪيئن ٿيندو؟ ته هتي وزير چوڻ لڳو انهي مائي کي ته بلبل ڳالهه ٻڌ، بادشاهه جي اڃا شادي آهي ڪونه، جيڪر تون هلين محلات ۾، بادشاهه جي توکي پسند ڪري ٿو ته پوء تنهنجي شادي ٿي پوندي. تون هئين يتيم آهين، ڪير ڪونه اٿئي، سهارو ٿي ويندئي ۽ تون راڻي ٿي رهندين. مائي سائين اهڙا ڏينهن پئي ڳوليا، مائي چوڻ لڳي ته ڀڻيا ٺيڪ آهي، ڪم جيڪر ٿئي پيو ته ڀلا وڃجي. ابا مائي جيڪو آهي سو گڏي وئي وزير سان. ابا هاڻي ٺڪ سلامت سڌو اچي بادشاهه جي محل ۾، بادشاهه سائين جڏهن هن مائي کي ڏٺو، هاڻ سائين بادشاهه سائين خوشي ۾ ماپي ڪونه ٿو، چي واه جي مائي آهي ٻيو. بادشاهه پڇا ڪرڻ لڳو وزير کان ته وزير ڏي خبر هي ڪير مائي آهي ڪٿان جهلي آيو آهين؟ چي بادشاهه سلامت هين هين فلاڻي وڻ وٽ مون کي معنيٰ ملي آهي، هاڻي شادي تنهنجي به آهي ڪونه، سوچيم ته هاڻي جيڪر توکي پسند اچي وڃي ته پوء تون کڻي ڪر شادي هن سان. بادشاهه کي ابا ڇوڪري پسند اچي وئي ٺڳ مائي. چي ڀڻيا واه جو ڪم آهي. بادشاهه چوڻ لڳو ته مائي مون کي پسند پهرين هن کان پڇا ڪر آئون هن کي پسند آهيان. مائي ته ابا اهڙا ڏينهن پئي ڳوليا. مائي چوڻ لڳي ته بادشاهه سلامت جڏهن مون کي پسند ڪري پيو ته مون کي ڪو اعتراض ڪونهي، آئون به شادي ڪرڻ لاء تيار آهيان. ابا ٺڪ سلامت ابا هاڻ فلاڻي فلاڻي ڏينهن تي ابا بادشاهه جي شادي آهي ان ٺڳ مائي سان. بادشاهه کي خبر ڪونهي ته ڪا ٺڳ مائي آهي پر مائي معنيٰ پنهنجي حساب سان هاڻ هن کي ڪم ٺاهڻو هجي. ابا ڏينهن تاريخون ٻڌجيون ٺڪ سلامت ابا. هاڻ سائين بادشاهه چوڻ لڳو ته هاڻ منهنجي شادي ٿيندي، واهه جو ڪم ٿي ويو هليو، مائي ڪا ملي ڪونه پئي هاڻي ٺيڪ ٺاڪ ملي وئي هلي. ابا هاڻي مائي چوڻ لڳي بادشاهه کي ته بادشاهه سلامت ڳالهه ٻڌ هاڻي شادي پائين ٿئي وئي؟ چي هائو. چي هاڻي مون کي 16 سينگار ڪرڻا آهن. چي 16 کان تون 30 سينگار ڪر، 50 سينگار ڪر توکي ڪنهن جهليو هي بادشاهي سڄي تنهنجي آهي نه. چي پوء هاڻي چاٻيون مون کي ڏي، ڪو سونا زيور هي هو، ڪو مون کي ڪا داسيون، ڪو ٻانهيون، ڪو هيڏانهن ڪو هوڏانهن، تيار ته ڪن مون کي. چي هچي هي وٺ چاٻيون. ۽ داسيون باسين کي حڪم ڪيائين ته هن کي تيار ڪريو. ابا چلو ٺيڪ هي. ابا مائي چوڻ لڳي ته ڳالهه ٻڌ، داسي مون کي چي هڪڙي کپي. بادشاهي چوڻ لڳي داسي مون کي هڪڙي کپي. چي ڇو؟ چي بس هڪڙي آئون هڪڙي داسي بس تيار ٿيڻ ۾ ٻيو ڪهڙو ٿئي. ابا ٺيڪ هي. ابا هوڏانهن شادي جون تياريون ٿي هليون. چي بس تون تيار ٿي هيڏانهن هوڏانهن شام جو پنهنجي شادي هي صبح وارو ٽيم هجي. ابا ٺڪ سلام بادشاهه ابا ڪو مهمان مڙئي ڪو وزير ڪو هيڏانهن هوڏانهن هي سڀ سائين ان ۾ لوهه هجن. اچڻ وڃڻ ۾ شادي وارو پروگرام شادي وارو مهل. مائي ابا چاٻيون وابيون کڻي هيڏانهن هوڏانهن سڀ ٺڪ سلامت ابا ڪمري هڪڙي ۾. ابا هاڻي مائي ڏٺو ته ابا وه جو سون هي هو سائين ڪم وڏو لڳو پيو هجي. ابا ڪڍي ڪري هيڏانهن هوڏانهن. مائي سوچڻ لڳي ته هاڻي ڪا نه ڪا ٽل ڪجي ڪا نه ڪا اٽڪل ڪجي بادشاهه جي شادي داسي سان ڪرائجي. داسي کي چوڻ لڳي ٺڳ مائي چي ڳالهه ٻڌ بادشاهه مون کي پسند آهي ڪونه. چي اهو وري ڪيئن؟ چي بس هاڻي بادشاهه مون کي ٺپ وڻي ڪونه ٿو. هينئن هينئن ڪر تون جيڪر شادي ڪرين ته پوء تنهنجي شادي ڪريان. چي اهو وري ڪيئن؟ چي ڪا ڳالهه ڪونهي. چي تون بس هي 16 سينگار توکي آئون ڪپڙا وپڙا پارائي ڏيان ته تون جهنڊ ڪري هتي ويهي رهه. پاڻهي جي خبر ئي ڪونه پوندي. چي بادشاهن جا قول هوندا آهن شادي جيڪر ٿي وئي ته ٿي وئي. چي خبر ئي ڪونه پوندي. چي تون هوندين نڪاح ۾ مطلب جهنڊ وغيره ۾ هوندين جيئن جهنڊ ٿيندو آهي ٻارڙن ۾ جيئن. چي جهنڊ وغيره ٿيندو خبر ئي ڪونه توکي تيار ويار ڪري آئون ٺڪا ٿي ڪرايان ۽ جيڪو آهي سو خبر ئي ڪونه پوندي تنهنجي بادشاهه سان شادي ها. چي ها. تون اف به نه چوجين، نه ڪو جهنڊ نه ڪا به نه ڪجين. داسيء سوچيو ته ڀڻيا آئون نوڪرياڻي داسي بادشاهه جي، جي اگر منهنجي شادي ٿي ويندي ته راڻي ٿي رهندس. مائي هوا هڻ داسي راضي ٿي. مائي ٺڳ هوا ڇا ڪيو هن کي ڏاڍو تيار ويار ڪري جهنڊ بنڊ ڪري هيڏانهن هوڏانهن. مائي ڇا ڪيو پاڻ جيڪو هو جيڪي هيرا معنيٰ هار وغيره هي هو پاتائين هيڏانهن سڀ لاهي ڪري سادا ڪپڙا پارائي هيڏانهن هوڏانهن معنيٰ داسي وارا داسي وارا ڪپڙا وپڙا پائي ڪري هيڏانهن هوڏانهن جيڪو به سونا زيور هي هو جام هئا تمام جام توکي خبر آهي بادشاهن جي لوڪرن ۾ هيرا، موتي، هي هو تمام جام ڳنڍڙي هيراڻو ٺاهڪي ٻڌي هڪڙي پاسي تي ڪئي ۽ داسي کي ڏاڍو تيار ويار ڪري هيڏانهن جهنڊ ٻنڊ ڪرائي هوا اتي ويهاري ڇڏي. داسي هوا هاڻي منهن نقاب ويڙهي هيڏانهن ڳنڍڙي کڻندي ٺيڪ ٺاڪ مال روڙيو اتان خبر ئي ڪونه ڏني. رش تمام جام لڳي پئي جي هتان هتان ٿيندي داسين وارا ڪپڙا هجن ٺڪ سلامت ابا وئي. ابا مائي ڀڄي وئي لي. هاڻي رهي ڏانهن داسي تيار ٿيو هيڏانهن هوڏانهن ٽپ ٽاپ ٿيو هيڏانهن هوڏانهن ويٺي هجي ابا چار مايون آيون بادشاهه چوڻ لڳو ته وڃي ته وٺي اچو ڪنوار منهنجي کي هاڻي. مولوي وغيره اچي ويو نڪاح ٿئي منهنجي شادي ٿئي داسي ابا اف نه ڳالهايو جهنڊ هجي هاڻي اهڙي حساب سان ڳالهائين چي جهنڊ وغيره منهنجو مائين کي چوڻ لڳو ته مٿي نه ڪري هاڻي ابا هن کي وٺي ابا ٺڪ سلامت بادشاهه وٽ بادشاهه سان ابا هاڻي خرين جو ٿي وئي شادي بادشاهه نه منهن نه چهرو اهڙا اهڙو هاڻي سائين نڪاح ۾ هجي بادشاهه سائين خوشي ۾ نه ماپي ابا شادي ٿي وئي ابا ٺڪ سلامت مائي ابا داسي اها سيج تي ڪنوار بادشاهه جڏهن آيو بادشاهه چوڻ لڳو ته هاڻي 16 سينگار هي ڪري آئي هوندي واه جي لئي اڳي ته تمام حسن ۾ ڀلي هاڻي جڏهن هن 16 سينگار ڪيا هوندا ته ڀڻيا واه جي هوندي. ابا بادشاهه ڇا ڪيو جو چي هاڻي جهنڊ ليٽائي جهنڊ ليٽائي ڇا ڏسي ته ڀڻيا اڙي هي ته داسي لڳي پئي آهي. چي داسي تون؟ چي بادشاهه سلامت آئون؟ چي آئون هاڻي تنهنجي زال راڻي. چي ڌوڙ تون منهنجي زال راڻي؟ چي هو مائي ڪيڏانهن وئي؟ چي هن مائي مون کي هيئن چيو هيئن چيو چي بادشاهه مون کي پسند ڪونهي آئون وڃان ٿي هلي ۽ مون کي ويهاري ڇڏين. چي تون وڃي شادي ڪر تنهنجي زندگي ٺهي پوندي ته بادشاهه سلامت هاڻي آئون تنهنجي زال چي زال منهنجي تي واه جو مون سان ٿيو پيو. چي هاڻي داسي سان منهنجي شادي ڪرائي هاڻي ماڻهو ڇا سوچيندا. ابا هاڻي بادشاهه ٻئي مٿي تي هٿ ڏئي ويهي رهيو. ابا ٺڪ سلامت بڻيا مائي واجهي ڪري وئي. بادشاهه سائين هاڻي جيئن تيئن ڪري رات اتي مڙئي گذاري مائي سان ملاقات ئي ڪونه ڪئي. چي واه جو ظلم ٿيو. صبح جو سويري آيو منهن لڙڪائي وري چوڻ لڳو ته بادشاهه سلامت ڏي خبر شادي رات ڪيئن رهي. چي ڪيئن رهي ڪيئن رهي واه جو ڪم ٿيو سڄي حقيقت ڪري ٻڌائين. چي نڀاڳا! تصديق ته ڪريان، تحقيق ڪريان، الائي ڇا هو، ڪيئن هو، ٺڳ مائي هئي، ڪيئن هئي، ڀڃان واهه جو ڪري وئي، داسي منهنجي ڪنڌ ۾ هڻي وئي، داسي سان شادي ٿي، چي نه نه، چي نه نه ڇا؟ ڪم خراب ٿي هليو ابا، بادشاهه جا ٻئي هٿ مٿي تي، وزير چوڻ لڳو ته ڀڃان واجي ٿي، بادشاهه کي سائين هاڻي شادي پئي نه ٿي، هاڻي سڱ رشتا سٺا پئي ڳوليا، مائي ابا ٺڳ حرامي ابا داسي سان بادشاهه جي شادي ڪرائي ڏي، بادشاهه هاڻي داسي سان گڏ لوهه، چي هاڻي اها ٺڳ مائي کي ڳوليو. ابا هاڻي وزير سپاهي هاڻي ٺڳ مائي مائي اتان اها ٺيڪ ٺاڪ ڳنڍڙي ٻڌي اها ٺڪ سلامت پنهنجي اجهي تي سوچڻ لڳي ته هاڻي بادشاهه کي جڏهن هيترو مال روڙي آئي آهيان بادشاهه ڇڏيندو هونئن ڪونه چي هاڻي هتان نڪرجي ابا ٺڪ سلامت ابا اها بادشاهي ڇڏيندي ڌو ٻي بادشاهي ۾ چي هاڻي ٺڳيون ته تمام جام ڪيم هاڻي مال تمام جام روڙيو اٿم هاڻي ٺڳي کي ڇڏجي ابا مائي هاڻي وري ڪو ڪٿان ڪو اهڙو سٺو ٺيڪ ٺاڪ غريب ماڻهو پنهنجي حساب سان اٻوجهه ماڻهو اهڙي حساب سان ڇوڪرو نوجوان هن هٿ ڪيو سو هاڻي انهي سان معنيٰ هن ڪري ڇڏي شادي مال ملڪيت تمام ٺيڪ ٺاڪ بنگلا وغيره ٺهرائي ڪري مال هي هو وٺي ڪري هيڏانهن هوڏانهن ٺڳي ٻڳي هن ڇڏي ڏني پوء انهي مڙس سان گڏ انهي نوجوان ڇوڪري سان گڏ خوشي سان زندگي گذارڻ لڳي. سو دوستو هيء ڪهاڻي پنهنجي پڄاڻي تي پڳي اميد آ ته هيء ڪهاڻي توهان کي پسند آئي هوندي وري حاضر ٿينداسين نئين ڪهاڻي سان گڏ منهنجي چينل کي سبسڪرائب ويڊيو کي لائيڪ ضرور ڪندا جتي هجو آباد هجو الله.